السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اتبع ما اوحی الیک من ربک لا الہ الا هو واعرض عن المشرکین۔ ولو شاء الله ما اشركوا وما جعلناك عليهم حفيظا وما انت عليهم بوكيل۔ ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ قوم ءِ بوہیریں بچ و شاہی تبیں دترگاں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را حکم انت، اتبع ما اوحی الیک من ربک۔ آ قومانا کہ تنے وقتی انگا اسلامش قبول نہ کرتت و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا ایمانش نیاورتت، آیانا گوشگ بوت کہ قد جاءکم بصائر من ربکم، شمئے گورا چہ شمئے ربئے طرفا چم پچ کنوک و راہ پیش داروکیں اللہ ءِ فرمان و حکم اتکگ۔ نوں وتی رسول ءَ فرمان کن کہ اتبع ما اوحی الیک من ربک، او منی پیغمبر، ہما فرمان و حکم کہ چہ تئی ربئے گورا پہ تو ایر گیجگ بوتگ انت و نازل کنگ بوتگ انت، اتبع، ہمایانی فرمانبری و رندگیری ءَ بکن۔ کسے قبول کن یا نہ کن، تا چہ اندازہ کسا حقا منیت یا نہ منیت، تو بگوش، خبرا صاف کن، بلے وتی جندت وقتی کہ پر راہی روت، گڑا آ راہ ہما ببی کہ اللہ ءِ فرمانانی صورت پہ تو نازل کنگ بوتگ۔ لا الہ الا ہو، بید اللہ ءِ جندا نیست دگہ عبادت کرزیں معبودے۔ انچینی کہ آئی عبادت کنگ بیت، آ یکیں اللہ وت انت۔ عبادت کنگ ببیت معنی ایوک ءَ نہ کہ آئی دیما کونڈاں بجن و سر سجدہ بو۔ عبادت معنی آئی تمام حکم و خبرانی منگ۔ اللہ ءِ عبادت مئے دین و دنیا ءِ تہا، مئے ہر کار و ہر گام ءِ تہا مارا گون انت۔ لا الہ الا ہو۔ و دومی گپ، عبادت ءِ ہمراہی ءَ چے کنگی؟ و اعرض عن المشرکین، چہ مشرکاں وتی دیم ءَ تاب دے و وتی راہ ءَ بگر و برو۔ فرمانبری ترا کنگی اللہ ءِ، و معبود ہم نیست بید اللہ ءِ ذات ءَ دگہ کسے۔ و آ کساں کہ شرک ءِ راہ گچین کرتہ و پہ شرک ءِ راہ ءَ راضی و وژنود انت، آیاں یلہ کن و برو، آیاں مان میار۔ بزاں تو نہ دیستاں، بزاں تو نہ اشکتاں، بزاں تو نہ زانے کہ چوشیں چیزے ہست یا نہ۔ تاکہ دیمترا حکم و فرمان کہ کائن گڑا زانگ بیت۔ و دیمترا حکم و فرمان ہمے اتن کہ قاتلوا المشرکین کافہ کما یقاتلونکم کافہ۔ ہنچو کہ ہر مشرکی گوں شما پہ جنگا پاد کے، شما ہم گوں ہر یک مشرکی پہ جنگا پاد آئے۔ و سورہ محمد آیتانی طرفا تہا ایت گورا ہم اشارہ و شہار ہست کہ کافرانا چہ وتی گورا امنے سلاح ہم مجنے۔ یعنی ہنچیں حالتیا، عام حالتیا آیانا امنے سلاح ہم مجنے۔ پہ جنگ چاڑکہ و تیار ببیت۔ و اگر ہما، یعنی کافرانی لشکر و مشرک و اسلام نمنوکانی لشکر اگر پہ سلاح تیاریں، اگر وت ای چیزا پدر کنت و ظاہر کنت کہ ما گوں شما سلاح کنگ لوٹیں، امنی قائم کنگ لوٹیں، گڑا تو ہم گوں آیاں سلاح ہبرا بکن۔ تو چہ وتی جندے گورا کہ اول پیش کپے پہ سلاح، آ ہمے خیال کنن کہ شمارا زور مان نیست۔ لیکن مئے زور گوں ما چکار؟ مسلمان زورارا گوں آئی جانا چکار؟ مسلمان زور آئی ایمان انت اللہ ذات سرا، و اللہ ذات سر ایمان آرا اللہ مدد گونے۔ ہر کجا دیستا؟ مسلمان ہم دیستا، کافر ہم دیستا۔ ایوکا بدر میدان تہا کہ ای کسانکیں لشکر آرا اللہ رب العزت این کسیں بلاہیں زوراکیں لشکری دیما کٹائیں تو فتح دا۔ آ مشرکاں ہم دی کہ ای 313 نفر ہچی نہیں۔ آیا زانت کہ دگہ مدد کنوکیں ذات۔ وأعرض عن المشركين۔ مشرکاں بل و برو وتی راہا۔ ولو شاء الله ما أشركوا۔ و اگر اللہ مرضی مبوتیں، ایشاں شرک نہ کو۔ یعنی اللہ لوٹی کہ ایشاں ہم ہمشانی حالت سر یلہ بدن۔ اللہ ایمان و یقین و توحید و آخرت سعادت و خوش نصیبی تمام راہ و در پچ کرتگ۔ کسی وت کہ نہ لوٹی، گڑا اللہ ہم نہ لوٹی۔ گڑا اللہ مرضی و مشیت گڑا پریشان ہمشیں کہ کسی کہ اے راہ روتی آئی جاگہ جہنم۔ یک، وما جعلناك عليهم حفيظا۔ او پیغمبر، ما ترا ایشانی پانگ و شمانگ نہ کرتا کہ اے بچار کہ کے نماز کن، کے نہ کن، کے اللہ وحدانیت منوکیں یا نہ، کے حلال و حرام فرق کن، کے نہ کن، کے حق و باطل ہمراہداری کن یا نہ کن، ترا گونی کار کار نہیں۔ تو حال وتی سر کو۔ وما أنت عليهم بوكيل۔ و تو آیانی ضامن ہم نہ ئے۔ تو آیانی پشت واجہ ہم نہ ئے کہ آیانی ضمانت ء بزورے و آیانا ہر حالتے پہ لٹ ء زورا ایمان ء طرف ء بیارے یا آیانا چہ کفر ء در بکنے۔ بلے اللہ شان ء ادا بچار کہ انسان ء را و انسانیت ء را عزت و سنگینی ء چہ پیم راہ پد سوج دنت۔ فرمان کہ ولا تسبوا الذين يدعون من دون الله۔ شما مسلمان مشرکانی بت و آیانی وساچیں خیالی معبودانا بدیں زبانا ہبر مگوشے، زاہ و بد مکنے۔ ہما کہ آیانا وجود نیست۔ چیا کہ شما وقتی کہ اے پیمیں جملے دانکے چہ وتی گورا پرایان دور دئیت، آ مستریں تباہی ء کپاں۔ تئی پیمیں انسان ء وا، ہر یک انسانے باید پہ انسان ء خیر واہی بکن۔ آرا دستاں بگیر تو چہ آسا ای در کنگ ء کوشش بکن۔ اے پیما آرا تیلانک دیگا ایں آسے گورا۔ چون؟ فیسب اللہ۔ شما آیانی یک فرضی معبودی آرا، لاتی عزائی یا مثلو، شما آرا ہبری گو، نعوذ باللہ، ای ہما دانک و خبر اللہ اشانا گستاخی بکن۔ پرایان تباہی دنیا و آخرت۔ پرایان جہنم تیار و جلیل انت۔ و آ اے کارا کننت عدوا، یعنی پہ کنتا، بلے بغیر علم۔ آیانا اے اندازہ نہیں کہ چے گوشگا۔ اے ہبرے کہ آیانی دپا درکے، اے ہبرے نہیں، اے تباہی کہ آیانی گٹا لوٹ بی۔ اللہ فرمان کہ کذالک زینا لکل امة عملهم۔ ہمے پیما پہ ہر یک راج و قوم یارا ما آئی اے کار و کارپدانا ڈولدار کرتا تاکہ جہنم آرا آئی بہر برست۔ تاکہ اگر کسے چہ اے راہ درکیت، چہ اودا پہ یک مشقتے در بیت و دومی گورا ہم پہ مشقتے برو۔ چون بی کہ دو بان کش پہ کش ءَ بستگاں، دروازگ دوئینانی پیش، ادا پترت، چہ ادا درہت، اودا پترت، چہ اودا ادا، ادا اودا۔ چونا؟ چہ اودا کہ در کیت بزانت کہ من چہ ادا در آیگا ہوں، پرچہ در آیگا ہوں۔ و انسان ءَ عمری پہ یک عادتی ءَ گوازینتہ، چہ ہمے عادت ءَ آئی وتی جان ءِ ختم کنگ یک بلاہیں جہدے و کوششے لوٹی۔ و اگر چہ آ جاہ ءَ در کے دگہ جاہے رو، چہ کفر ءَ در کے ایمان ءِ گورا رو، اودا ہم آ بزانت کہ من کجا رو۔ ثم الی ربهم مرجعهم۔ اللہ فرمان کن، گڑا عاقبت کہ پدا درینانی برتر آئینی رب ءِ گورا۔ فینبئهم بما كانوا يعملون۔ گڑا اللہ آیانا سہی کن، آیانا حال دن، آیانی کرتگیں کارانی بابت۔ آیانی شر ءَ آیانی دیما تلپچ و تالان کن، آیانی شر ءَ ہم آیانی دیما تلپچ و تالان کن۔ تو آیانی گوشی کہ شما چے باہینتا و پیداگے، چے ٹاہینتا و پیداگ۔ اودا گڑا فیصلہ بات۔ تا آ وقتی کہ اے فیصلہ نہ بوتگ انت، ادا ہمے کش و چیل چاگرد انت۔ باید انت کہ ہنچو کہ کافر و مشرک ایمان ءِ واہند ءَ تیلانک دنت کہ من اشرت نیلم پہ حق و ہدایت ءَ و پہ دنیا ءِ روشن کنگ ءَ، ایمان ءِ واہند ہم ہمے پیم باید انت ار گٹا بی، ار تیلانک بدنت و ار میلیت کہ اللہ ءِ بندیانی واسطہ ہدایت و سعادت ءِ راہ ببندی۔ چیا کہ ایمان دار ءِ پشتا، کلمہ وانوک ءِ پشتا، اللہ ءِ بیرک ءِ چست کنوک ءِ پشتا اللہ ءِ طاقت ہست۔ و آ دگہ انسان ءِ پشت ءَ کس نیست۔ پہ ہمے خاطر ءَ ہمیشہ وقتی کہ ایمان ءِ جنگ دیما کاینت، گڑا اہل ایمان کٹیت۔ مرچی بہ بی شر یا 1500 سال پیش بہ بی شر یا 2000 سال رند بہ بیت ہم شر۔ اللہ ءِ قانون ہمیشہ۔ گوں ہمے دانکہ مرچی دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک ہم شمئے دنیا و آخرت ءِ توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.